زاناں کہ تنگ انت زامران، 19می بہر۔ نبشتہ کار اسلم تگرانی۔ مئے دومی ترس مین ءِ کور ات۔ چوش کہ نام ءَ پدر ات، چونائی ءَ زامران ءَ 360 کلگ ءُ کور مان، بلے مین ءِ کور چہ آ دگہ کوراں جتا ءُ گستا انت۔ اے کور ءِ مستریں شری ہمیش انت کہ ایشی ءَ ہر جاہ مانتر ءُ چوٹاں آپ مان ات۔ مرگ ہم وتی ہوشاپیں تنا پروش انت، آہوگ ہم آپ کن انت، یاگیاں وتی چاگل ہم پر کتگ انت۔ مم ءُ پلنگاں برے برے ہیر داتگ۔ شوانگ ءُ شکاری حساب ءَ نہ انت۔ اے کور ءِ دگہ شری ایش انت کہ ایشی ءَ وتی کش ءُ گورانی میتگ کدی دلپروش نہ کتگ انت، درانڈیھ بیگ ءَ نیشتگ انت۔ 3 سال اگاں ڈکال بوتیں، نمبگ ایت ءُ کلونڈ ات، کانیگے جت، آپ در ات۔ آپ برے زمین ءِ چیرا ات، دمانے ءَ پد دومی سروچ تو دیست تجگ بستگ۔ رچن ءَ رچگا ات۔ سیسو گورداگانی رم آیان اتنت، سیاہگورانی توار انت۔ پہ نگن ءُ ماہیگ ءِ ڈوک میڑینتگ انت۔ شکاری ءَ وتی کڈ درجگے دیما بستگ۔ ریم دلکشان کتگ۔ شاہین ہمے مرگانی سرا انت۔ کور یک درہیں نگن ات۔ پمیشا کور ءِ ہمراہی ءَ اے ڈن ءِ سر ءِ کوہ ءِ نام نگن شان ات۔ اود ءِ مردم نگن دے ءُ مہمان جلیں مردم بوتگ انت۔ اے کدی اے ودارا نہ نشتگ انت کہ مہمان ءِ استال ایر بروت، وتی درنگانی نگناں وتی کلانیں تومیگیں پاچنانی کدیم بکن انت۔ اشاں تاپ دیما مدام وتی نگن تاپا داتنت۔ شوانگا وتی نگن ہمدا در گپتگ۔ سیاد ءُ بینگ گراں اشتریاں دار ہم تنگ کتگ انت۔ سارباناں آپ سرا داشتگ ءُ پہ مرز ءَ سرگیر اتنت۔ مین کورا برزادی ءَ کیائی مچ انت کہ اے کلگ ہمے واجکارا میزرینتگ ءُ آباد کتگ انت۔ پدا پیرکی گورم ات۔ آپی مدام سنگرتگ ات، ماہیگ ءَ پر ات، تلونک پہ گورے کپتگ اتنت، گربگانی کمب ات۔ 3 سال ءَ ڈکال ءَ ایشی آپ ءَ سید ءُ آہوگاں وتی تن پروشت ءُ کوہانی دیمگ ءَ لونج گپتنت۔ پدا کلانی گورم ات۔ مین کور نامداریں ہوشام مولوی رضا محمد ءِ ہوشاپ ات۔ مردکاریں مولوی ءَ وتی عمر ءِ 40 سال کوش بلیدہ ءِ مسیت ءَ پہ پیش امامی گوازینتگ ات۔ ہوشاپانی سرین ءَ مین ءِ کلات ات کہ ایشی ءَ دگہ وہدے در جنیں۔ پدا نوک ءِ شیپ ات۔ سگ ءُ آسکانی رود ات کہ اے رود ءِ ساہگ ءَ کمبریں واہد ءِ نشان اتنت۔ کور داز ءُ پیش ءَ سرچکار ات۔ کیچیاں پیش برت ءُ کمب چیر کت۔ پل بنداں منک برت۔ کبریاں کور ءِ مزن ڈل ءَ پہ دیرہانی واستا شک چت۔ کہنانی دپچاتی سنگ کور ءِ کشگ ءَ یکے ءَ مچ کتگ اتنت۔ اے کور ہدا ءِ نعمتے ات۔ مین کور میتگانی پجار ات۔ کمبی کلگ ءِ واجہ فتح محمد ءِ ہلک ہم چہ ادا دیر نہ ات۔ فتح محمد تورتگیں بلوچے، پرشتگیں دستے چہ کجا بلگوشیت، بپرشیت، اے واجہ اش ہما دمان ءَ مان گیپت ءُ چال کش کنت۔ میتگ ءَ مسیت ءِ ہمراہی ءَ وانگی کسانیں اسکولے است ات۔ ڈاکٹرے ہم مان ات۔ آ دگہ گپے ات کہ ڈاکٹر ءِ ڈیوٹی نیوان وا ات۔ ڈاکٹر محمد شاہ ڈاکٹرے ءَ ابید جوانیں شاعرے ہم۔ اے کور گوزان ات، ایشی ءِ زید ءُ کہچر بدل بوہان اتنت۔ نگن شان کوہ ءِ چیر چہ دودا ءِ گر ءَ سرکور ہواران ات۔ ہمدا مین کور ءُ سمبلان ءِ کور چو کیچ ءُ نہنگ ءِ پیما ہور بنت۔ آ وتی دیم ءَ پہ دشت ءَ دئینت۔ بلے اے دوئیں کور سنگت بنت ءُ تپاک بنت۔ پدا ہر دو وتی نام ءَ مٹ کننت۔ تپاکی ءِ بیم ءَ پیش داران ءُ باگیں کوچگ ءَ ایر رچنت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔